قال النبي صلى الله عليه وآله وسلم لو أن رجلا سخن بين الرمل والمطار لو أن رجلا سخن بين الرمل والمطار فصلى وصام ثم لقي الله وهو مبغض لأهل بيت محمد دخل النار. قال النبي صلى الله عليه وآله وسلم الحسن والحسين سيدا النبي صلى الله عليه وآله وسلم حسين من نوري وأنا من الحسين. صدق الله وصدق رسوله النبي الكريم ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين. والحمد لله رب العالمين. سنا کو پتا پتا ہے خدایا تم قدم تیرا یہ زمین و آسمان تیرے ہیں یہ موجود و عدم تیرا جو دنیا میں تیرا کھا کر تیرے شکوے کرے میرے مولا تعجب ہے حیرت ہے کہ ان پر بھی رہے لطف و کرم تیرا ہے سب نبی اچھے خلیل اچھا کلیم اچھا پر ان سب میں ہے وہ مکے کا در یتیم اچھا ہے سب نبیوں سے برتر سب نبیوں سے برتر رسول عربی ہے ان سب صحیفوں میں قرآن حکیم اچھا لب کو لب چوم لیتا ہے جب کوئی لے نام ان کا ارے ان کے نام میں جو دو مرتبہ آتا ہے مقیم اچھا میرا جدا تھم تھا مہا پورا تجر جا مہا جبریل ہاتھ بلا مہا بلغ الولا بکمال ہی تھمنا پیا ملکہ دیوچ ہوکے ملے سلکہ دیوچ آیا